چاچے پارکنگ نال ڈسکس کریندا کھڑے جو ولی چاچا ݙسا ماڈل کیڑھا، کیڑھے ماڈل دا آئی فون گھنوں۔ چاچے دی اے پارکنگ ہے موٹر سائیکلیں دی۔ او کنے پچھدا کھڑے کہ کیڑھا ماڈل ہووے آئی فون دا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید ہے جو سارے دوست خیر خیریت نال ہوسو۔ جمعے دا ݙینہوار ہے، جمعہ پڑھݨ ویندے پئے، میرے پچھوں ݙیہدے پئے ہو ساری کیبنٹ ماشاءاللہ ریڈی ہے۔ جمعہ پڑھدے ہیں، اللہ پاک سارے دا جمعہ قبول فرماوے۔ سارے ٹھیک ہے، جمعہ پڑھݨ ویندے پئے ہیں، سارے میری کیبنٹ دوست۔ اے ہن سارے اردو سپیکنگ، سرائیکی انہیں کوں آندی کائنی۔ ہک اے میرا دوست ہے جینکوں صرف سرائیکی آندی ہوسی۔ اے تھوڑے تھوڑے دلہے بھائی ہن، انہیں کوں سرائیکی، اے وی بھائی پنجابی، اڳلا وی پنجابی۔ ماشاءاللہ ہتھ منہ دھو تے پہنچ ڳئے مسجد۔ خطبہ تھیندا پئے، بس جمعہ پڑھ تے ول نکلدے ہیں مسجد توں۔ ماشاءاللہ جی، نماز پڑھ گھدی ہے دوستاں سارے نال، اساں وی ہݨ واپس ویندے پئے ورک سٹیشن۔ دسمبر آ ڳئے لیکن سردیاں نہیں آیاں۔ میکوں تاں اے نہیں سمجھ آندی پئی کہ دسمبر ادھا گزر ڳیا ہے۔ اے ویسے دا ویسے ہوں گرمی کوٹ شوٹ پا تے آندے ہیں، لیکن اس ٹائم بڑی گرمی ہے۔ صبح شام رات کوں تھوڑی ٹھڈ ہوندی ہے، لیکن او والا مزہ نہیں آندا پیا دسمبر دا۔ جنوری ایویں گزر ڳیا تے بس ایں دفعہ وی پورے رہ ڳئے ہیں۔ جیویں آہدے نہیں، اتوں ٹپیا ونڄاں۔ ایں دفعہ میرے کوں لڳدے سردیاں ساتھ اتوں ٹپدن، کیونکہ کوئی خاص رسپانس نہ دسمبر ݙیندا پئے۔ تے ادھا تے لڳ ڳیا، باقی ول بچے ادھا۔ اے پل کراس کریندے پئے ہیں۔ اڄ کوئی بادل شادل ہے ودن، کوئی امید ہے شاید کوئی ٹھڈ ودھ آوے۔ چھٹی کر کے آ ڳئے ہاں، ہݨ گھنے ماموں دا موبائل آئی فون، اساں ول ماموں اڳوں ودھن۔ اڄ پکا گھن تے آساں۔ آخری ڳالھ ہے۔ آخری ڳالھ ہے۔ اڄ انہاں دا سویرے۔ اے کیا گھدے وے؟ اے ایندے ڈیپو واسطے، شوگر واسطے۔ اے اتھوں میڈیسن گھدے سے۔ ماموں جو عجیب آفر لڳی پئی ہے، جاز کی سم کے ساتھ 1 لیٹر پیٹرول فری۔ کیا پروگرام ہے؟ ولا او جاز دے سماں کٹویندے ہیں، ٹینکی بھرویندے ہیں ولا۔ میکوں آہدے پنج ست سماں ݙیو ساکوں، اڳوں چل ݙیسوں ول وی پیٹرول پوا گھنوں۔ چلو ٹینکی تے بھریج ویسی، ڄلوں ماموں۔ بس۔ پکڑا بیگ تے پکڑا۔ اے بیگ ساݙے پچھوں۔ تہاݙے سٹݨی ہے۔ کیڑھی زپ اے سٹاں؟ وݙی ہے پتہ ہے۔ ہاں، گم نہ تھی ونڄے، مہنگی تاں نہیں؟ 1770 روپے دی ہک ڈبی ہے۔ 1700 دی؟ 1770 روپے دی۔ اوئے ہوئے ہوئے۔ بس ول ہݨ نکلدے پئے مارکیٹ واسطے، دعا کرو کہ ݙوجھا ہفتہ اساں لڳے ودے ہیں آئی فون دے پچھوں۔ نہ ساکوں ریٹ سمجھ آندا پئے، نہ ساکوں موبائل سمجھ آندا پئے۔ کہ اچھا جیہا موبائل گھن تے بس اڄ فائنل کریندے پئے انشاءاللہ۔ موبائل گھنݨ واسطے مارکیٹ وڑے ہیں۔ اے وی ٹک ٹاک اتے لئی کھڑے، انہاں کوں لوں چکر۔ کیڑھے؟ ایپل؟ وڑو۔ موبائل گھندے ودے ہیں، ݙیہدے ودے ہیں، ساکوں سمجھ نہیں آندی، یا تاں انہاں دی مارکیٹ ایپل ٹریڈر تے وڑدے پئے۔ ڄلو۔ ہندے کنے پتہ کریندے، کوئی آکھ ݙے ݙیو ساکوں ہک موبائل اچھا جیہا۔ السلام علیکم۔ سو فائنلی ساکوں موبائل نہیں ملیا، پھر پئے ڳئے چاچے پارکنگ نال ڈسکس کریندا کھڑے جو ولی چاچا ݙسا ماڈل کیڑھا، کیڑھے ماڈل دا آئی فون گھنوں۔ چاچے دی اے پارکنگ ہے موٹر سائیکلیں دی، او کنے پچھدا کھڑے کہ کیڑھا ماڈل ہووے آئی فون دا۔ چاچے کوں آئی فون دا ناں نہ پورا پتہ ہوسی، مشورہ ݙیندا پئے۔ یار بڑا تیرے لتیں درد ہے۔ موبائل نہیں جوان دا ملیا۔ او ڳالھ ڈسکس ڈن تھی ڳئی ہے۔ ڄلوں۔ چاچے میرا مشورہ صحیح ݙتے ہن۔ بس وی نکلدے پئے ہیں۔ اپݨا بہت خیال رکھیے گا۔ ساکوں جیویں چاچے آکھیا ہن اساں اونویں کر کری موبائل فائنل کریسوں انشاءاللہ۔ ݙسیندا بھئی نہیں ونڄو، ایݙے موبائل سستے ملدن۔ اوکے جی، اللہ حافظ، thank you.